هي ماڻهوء جو من جو آهي، هر ڏونگر کان ڏاڍو آهي، ڏس ته ڪپهه کان ڪؤرو آهي، ڄڻ پاڻيء جو پؤنرو آهي، پنهنجيء تي جڏهن وقت اچي ٿو، ڌرتي ۽ آڪاش لڏي ٿو، تارا ان لئه هيٺ جهڪن ٿا، پربت ان کي سجدو چون ٿا، ڇا به چوين مان مرڻو ناهيان، ويس مٽائي ورڻو آهيان، تون به چنيسر جو ڪجهه چاهين، مون کان اڳ ۾ ورڻو آهين، نام نيهه سان ويس بدل سان، تنهنجي منهنجي جنگ ازل کان جاري آهي، جاري رهندي، جنگ اسان جي جاري رهندي. اڄ قومي عوامي تحريڪ پاران پوري سنڌ ۾ ثقافتي ڏهاڙو ملهايو پيو وڃي ۽ ان جو عنوان آهي منشيات ۽ عورتن جي آزادي ۽ سنڌ ۾ نوان صوبا ۽ ڪئنالن جو جيڪو مسئلو آهي اهو ڏاڍي خوشي ٿي آهي قومي عيد آهي هي ٻنهي عيدن جا عيد الفطر ۽ عيد الاضحيٰ ان ٻنهي کان وڌيڪ خوشي هن قومي عيد تي آهي ۽ اسين سنڌي عوام کي اهو پيغام ڏيون ٿا ته اٿو پنهنجي وطن جي وارثي ڪيو پنهنجي ثقافت جي وارثي ڪيو ۽ هتي جي چونڊيل نمائندن کي به اهو عرض ڪندس ته هتان منشيات جيڪو وڪرو آهي اهو ختم ڪيو وڃي. بس بس.